جماعت جوڑی گی تو خدای کور جوڑی یو شیخ اخوار روان کری بل شیخ دی خوار روان کری ٹوکرائے ور سرائی جماعت جوڑی گی تو خدای کور جوڑی شابا کنا او دا پا جنت کے کور دے او دا گورا زر کوئی وقت در نتیری پا یو نیب لگی آئی دی خواب گوری جماعت جوڑی گی او زوال پا بازار کی خیر و غوارم او تال درشم چی جماعت جوڑی گی او چندور کا او توی چی ماف کا زکا چی 99% خلق خو چندنا چی پکی کا یو نیم چرتا یو روپای پکی واچی دا جماعت با دا قیامت پورس کشتائی وی او دا خپل منزگزار بزان که سورای او جنت توی پوری باسی دا اللہ دا مخلوق دا خدای پا عظیم قهر دے قوم ندے اختا کرے چه دا خدای جو کور جوڑے دو دا پارا تا پا سرکو پا لوڈ سپیکرونو باندے ٹوکرائی دے اغسط دا خیر غواڑی خپل کور لسو خیر غواڑی خپل کور چی جوڑے خیر والا غواڑی او دا خدای کور لتا خیر غواڑی او ورگ مخ کی ورگ تلون کی تا ورشے و اغوی چی ماف کا نن زمونگ دا لاسا با انشاءاللہ یو سڑیم جنت تنیزی یو سڑی مونگ دے دیندار طبقے چکم حالات اختیار کری دی یو سڑی با جنت تنیزی دا دے ٹولو بیڑی تبا دا ما دو جمعہ تا جوڑ کری یو ورشی دے کارخانہ کی جمعہ تا او یو زما کور سر جمعات پا یوم پینزل اکا روپای لگی دلی او پا بلم پینزل اکا روپای لگی دلی داغا جمعات پیسے میں 35 کسانو ناغستی دی پینزل اکا روپای او دا دیب سڑی جمعات پیسے میں پینزل اکا پینزیشتو کسانو ناغستی ہر یوم مالدار تا میں ٹیلی فون کرے دے چھ گدازان دے روخ پکاری پیسے رو لے گا ویلی جی پکار میں دے زان رو بچہ با 50,000 رو لے گلے چا با 100,000 رو لے گلے چا با 100,000 رو چا 60,000 رو چا دے 50,000 رو نکمی میں چانا غستیم دے تاسو خیال رہا دے دلتے یو وزیر سیب راغلے جو میمون دے چرتا دلتا کڑے بار کو سکی جواب یو کو جب دی جماعت کا شل لکا روپے لگیم زی لگو ماں چی دا لک خجور شی مالورتو آیا چی کز دا جماعت دا سروزر رو جوڑو لو غارم زی جوڑو لیشم زی دا وزیرانو پا پیسو نے جوڑو او نی دا دے سرکار پا پیسو جوڑو زی جوڑو لیشم جوڑو لو میں خو بس یو ہیچ پا کرا گئے نو تاسو خیال را گئے میں نا دیر دغاون دے سپیرے جماعت تے مال بھی دیگر ملا پخپل سپیرے دے سوک چھے دے چا پخی یا ایو سڑے ہو پہ خضا مینو گدر لبتلا ہو بولا ویل سڑی اب بلز ملاقات ہونے کی گی خو کدے زما دی دن یادی گی دے گدر غار ایجارہ و اخلا مائنا مال زبزد چه ده چاخوا خیمم آپ سر پسی با پدا ویڑوں کم ولاری و موز بکی خیال درا غی او چه ده چاخوا خنیم کز ما بدخان جماعت تلار شما یا مال گو مندهی جماعت تا اور شیش محل تلار شمم نبرای خیال امرا غی نو عرض می داو عزیزانو چه نن زمون دلاسا دا دین
دیس نوبت تورا سیدو چی دا کم تاسو گوری لگیا دی.